अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहु। ऑनलाइन टीचिंग कुरान में आपको खुशामदीद कहता हूँ। आज हम इंशाअल्लाह सूरे अल-बक़रा की 47वां आयत की मश्क करेंगे। वर्ड टू वर्ड पढ़ेंगे, एक एक कलमा करके इंशाअल्लाह आपको समझाएंगे। तो चलिए सबक का आगाज़ करते हैं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या बनी या बनी या बनी इस्राईल अज़्कुरू إسرائيل اذكروا إسرائيل اذكروا نعمتي التي يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت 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 نعمتي التي أنعمت عليكم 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 أنعمت عليكم وأني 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 أنعمت عليكم وأني فضلتكم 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 وأني فضلتكم على العالمين على العالمين على العالمين। तो चलिए इसके हिजे करते हैं। या कड़ा ज़बर या, बा ज़बर बा, या बा, नून या मद ज़ेर नी, या बनी या बनी, हमज़ा सीन ज़ेर इस,
रा अलिफ मद ज़बर रा इसरा हमज़ा या ज़ेर ई इसराई लाम ذال ज़बर लद إسرائيل قاف فيشكو را واو فيشرو إسرائيل اذكروا إسرائيل اذكروا يا بني إسرائيل اذكروا نون عين زير نع ميم زبر ما نعمة تا زير تي نعمتي يا لام زبر يل نعمتي يل لام زبر لا نعمتي اللا تا يا مد زيرتي نعمتي التي نعمتي التي يا بني إسرائيل اذكروا نعمتي التي همزة نون زبر أن عين ميم زبر عم أنعم تا فيشتو أنعمت أنعمت نعمتي التي أنعمت عين زبر ع لام يا زبر لي علي كاف ميم فيشكم عليكم عليكم أنعمت عليكم واو زبر و همزة نون زبر أن وأن نون يا زيرني وأني وأني أنعمت عليكم وأني فضاد زبر فض ضاد لام زبر ظل فضل تا فيشتو فضلت كاف ميم فيشكم فضلتكم فضلتكم وأني فضلتكم عين زبر ع لام لام زبر لل علل علل وأني فضلتكم على العين كڑا زبر ع لام زبر لا عال ميم يا زير مي عالمي نون زبرنا عالمين عالمين على العالمين يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين. तो इंशाअल्लाह इसके बाद आपको अच्छी तरह से आ जाएगा.
अगर आप हमारे चैनल पे नए हैं तो सब्सक्राइब करें, बेल आइकन को भी दबाएं ताकि हमारा हर नया वीडियो आप इजीली वॉच कर सकें।